يا سبا سنك ذوك لي تتكر يا زبان تهك اللب جو جلك يا مهك جلك يا چمك دمك سبوسي كدم كي بهار ہے يا سمن يا سوسن يا سمن يا بنفش سنبل و نسترن گل و سرو لالا برا چمن وہی ایک جلوہ ہزار ہے وہ نہ تھا تو باغ میں کچھ نہ تھا وہ نہ ہو تو باغ ہو سب فنا و ادب جھکا لو سرے ملا کہ میں نام لوں گل و باغ کا گل تر محمد مصطفیٰ چمن ان کا پاک دیار ہے چمن ان کا پاک دیار ہے